ٹچ کری اوڑو بھائی۔ او نو بال۔ شوق آخنے، شوق نا کوئی مل نی، تو کوئی نکا جیا بچہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و امان وچ ہوسو۔ اج نی ویڈیو نا کرنے اساں آغاز۔ اچھا جی، ویڈیو نا اس لے آغاز کیندا سا تو مڑی تھوڑا کمیں مصروف ہوئی آں۔ تاں ہن ایزی ہویا تاں اس تو بعد بھائی عتیق نی کال آئی، آخنے کہ جلنے آں، ویڈیو نالے اپلوڈ کرنے آں، نالے تکنے آں اور کیا کچھ سٹوری ہونی ہے، تاں انشاءاللہ اس نال شیئر کرنے رہساں۔ اساں آئی آں عثمانی سٹورا پر، اساں نال ویڈیو اپلوڈ کرنی، تے نال بھائی ہوراں نے کوئی گجریلا کھانے آں۔ اساں چلو اک واری گل ہی گجریلا اتھوں بوانے آں۔ اس ٹائم اساں گجریلا بوانے آں۔ تساں دسنے چلنے آں، اساں جائی رہے آں، بھائی ہوراں نے کوئی میچ آ کرکٹ کھیلنے آستے، تے انہاں کوئی میچ رکھیا ہوا، تاں ہن اساں جلنے آں ادھر کرکٹ کھیلنے آستے۔ بڑے ٹائمے تو بعد کرکٹ کھیلنے آستے جلے آں، پر او اساں نہ دوڑن والا، نہ کوئی بیٹنگ کرنے جو آ، تے بالنگ تاں ہونی ہے نہیں نا۔ تکنے آں ہن کیا سٹوری ہونی آ۔ آ بھائی ہن موٹر سائیکل کنی ٹری پے۔ سب تو زیادہ شوقین ہی ہے۔ پہلے تو میں بڑی شوق ہونی سی، کھیلنا ہونا سا، ہن کھیلنا چھوڑیا وا۔ اساں نا اک کھلاڑی جڑا نا، اسی اتھوں آنی چانا پئی گیا۔ موڑو موٹر سائیکل جی، میں لے جانا۔ ہاں جی بھائی جی، تساں آنے سو میں راہ چ اے پجی ہاں۔ بس کم سا جی تھوڑا بہت۔ کم سا۔ اے تکی سکنے ہو، کنگرا نا علاقہ تے چڑ وی لے پیا وا، تے بارش نا وی موسم ہویا وا۔ بیٹھو۔ اچھا دوستو، اس ٹائم جتھا بھائی ہور آئے کھیلنے آستے، لاسٹ ٹائم اتھا میں تو بھائی عتیق اس جگہ نی ویڈیو بنائی سی، اور اتھا راتی دا شغل میلہ وی کیتا سا، انہاں ساریاں جنیاں ملی تا۔ تے کیا ہوسی بھائی عتیق نی ویڈیو اتھا کھانے دانے نا سسٹم کیتا سا۔ تے اس سائیڈ تساں دسیا نے آ کہ کنک رڑی سی، نال اے چیک کری سکنے ہو سریاں۔ پھل تساں پیلے پیلے نظر اچھنے اساں یلو کلر اچ۔ اے چیک کری سکنے ہو۔ اے سارے جنے آئے وے، بس ورزش کرنے۔ اتھا تے گیند دسنی ہے کونی۔ موسم ہی بارشاں آلا ہویا وا اور اس لے سورج وی کونی نظر اچھنا ہے، چیک کری سکنے ہو۔ میچ جڑا سا او کلا پر آ، اج کینسل کری چھوڑیا نے، موسم صحیح نہیں سا، بارش نا موسم ہویا وا، تے کلا پر کنی گئے۔ اس ٹائم آپس وچ سارے جڑا نا کھیلن لگے، اور جس سائیڈ میں سا، اس سائیڈ ساڑا کپتان جڑا نا ٹاس ہاری آ، تے ہن اساں کرنی ہے فیلڈ، ٹھیک ہے۔ اے چیک کری سکنے ہو، سارے جڑے نا اپنی اپنی جگہ سنبھالی گھندی نے۔ میں اس سائیڈ کھلتا ہاں، میں ادھر، کوئی کٹ مچے بال شاٹ ایسی، تے اس سائیڈ بڑا دوڑنا پینا آ۔ میں بھائی جی ادھر دوڑ نہیں ہونا مارے کولوں، میں اس سائیڈ کھلاؤ جدھر گئے اچھا ہی نا شاٹ۔ چلو جی، اساں فیلڈ کری کنے آں، اس کے بعد جلے بیٹنگ نی واری اسی، فیر تساں دساں۔ انہاں سکور کیتا 77۔ تے دو لایا نے، 30 پر رن آؤٹ۔ 77۔ ہن ساڑے بیٹنگ ہی۔ تکنے آں کیا کچھ بننا ہے۔ بوٹ مارا پھٹی گیا تے ٹیپ جوڑی۔ 77 وی نہ، 77۔ او 77 وی نہ۔ او 71 تے 6، 71 تے 5 ہونے۔ پچھے دکی ماری نا۔ 73، اک سنگل لایا 74، اک میں سنگل لایا 75، پھر آخر کو دکی لگی نا۔ بھائی ہوراں نی منی کنو، بھائی او اتھوں ٹرنے ٹرنے اتھا سو کول اٹھی آئے۔ کیپر نواں۔ بھائی ہوراں چھکا ماریا، چنگا سوہنا رکھی دا۔ سکور کیا ہے؟ 21۔ شابا، شابا، بنی جاسی سکور۔ او بالے بڑے دبایا ہے، اساں کی پتہ ہے۔ ہاں۔ بڑا ساہ اساں کی وی چڑھیا وا۔ 40 کرنا ہی کرنا ہے۔ 34 سے ڈاؤن ہے۔ ہن کھیڈنے دا مزہ آ رہا، بال پہنچتے نہیں لوگ۔ ادھر لائے تے نے، اتھے پچھلی بار تے بلے ہی نہیں ہوندا۔ گیند ادھر نیچے آئی گئی ہے، تکنے آں کری سائیڈ گئی۔ اے نیچے کنکا ہی تو کونی آئی۔ تکنے آں کیا سٹوری ہے، کیڑی سائیڈ گئی ہے۔ اے گیند لبھی گئی جی۔ آ دیکھی۔ اچھا دوستو، پہلا میچ اساں ہاری آں، تاں ہن دوئے میچ انہاں بیٹنگ کیتی ہے، تاں ہن ساڑی بیٹنگ ہی۔ بھائی یار چوکا ماری ہے دوئی بال، پہلی بال مس کیتی نے۔ تکو کا سٹوری ہونی، دوا میچ جتنا چاہینا نے، 35 سکور آ، 36 بنانا نے۔ او انٹرنیشنل میچ آئے۔ بہت 17 قدم کی لگی گئی۔ دو لا، دو، دو۔ دو لا، خالی ہوئے۔ فون کھوجے باہر، پیٹ سنبھالا، فون سنبھالا۔ ماں فون سنبھالا، پیٹ سنبھالا۔ جڑا موٹا بندہ ہونا، اس نی کلیئر کونی۔ او بھائی یار ماڑے یار موٹے، ماڑے نال تو زیادہ ہے۔ شوق آخنے، شوق نا کوئی مل نہیں۔ تو کوئی نکا جیا بچہ کرکٹ کھیلنے سے تو بھی آئی ہے، سردی نہیں؟ اے گیندا پر لانا پیا ٹیپ، جے ٹیپ اس پر مارسن۔ تو کون شوق جڑی۔ ٹیپ چاڑی بھی کنسے۔ ہیلو۔ او چھوٹو، ناں کیا تہاڑا؟ ہیلو۔ اے چپ چیتا ہوئی گیا، بولنا ہی کونی۔ اوئے، تو انہاں نے ہتھے مار، تاں وی نہیں کیچ ہونے۔ کیچ چھڑکی گئی بھائی ہوراں نی ہتھاں وچوں۔ بھائی، ادھر مارو پھیری تے، او تکو تختہ سیاہ خالی ہے۔ ترے بال۔ اوئے، سلو کرا، کونی کھیڈن انہاں نے۔ نو بال۔ ڈٹ، ڈٹ۔ یار، 18 کھیڈی، کھیڈی مار دی نو۔ بالی ترے کھیڈی رہیا سا۔ دو ڈاٹ ٹکری ہے۔ وائڈ سی، او ہک سی۔ ٹچ کریے بھائی۔ او نو بال۔ ٹائم سوری غروب ہوئی گیا اور مساں گیم فنش ہوئی۔ سارے ہن اپنے اپنے موٹر سائیکلاں پہ ٹری پے۔ ہاں جی بھائی نجیب۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ اور سناؤ؟ فٹ، سردی تے نہیں نا؟ نہ، سردی کونی، تساں سناؤ؟ اساں تے ٹھیک ٹھاک ہاں۔ کیسا میچ ہویا؟ میچ ٹھیک ہوئی گیا، چنگا ہوئی گیا جی، شغل میلہ ہوئی جانا۔ میں نا کوئی اپنے پاسا گراؤنڈ ہویا تو زیادہ بیسٹ آ، کوئی بیٹنگ اساں کی لبھی جائے۔ بالکل یہ گل ہے، پر کیا اس کرنا جی، ہن باڑیاں ہونیاں، باڑیاں راہی ہونے جی، باڑیاں راہنے ٹائم مشنا تے۔ سکوٹی پر پرانا گراؤنڈ۔ پرانا گراؤنڈ ہن کیا دسیے جی؟ آباد کرنے آ۔ چلو۔ ایویں جنے آئی جیا کرسن۔ ویسے ادھروں اساں اتنے دور اچھنے آں۔ یہ گل ہے۔